آسمان صاف بيٺو آهي، ڪڪر الائي ڪاڏي ڇو وڃي نٿو. ها نظر اچي ويو، او ويو چنڊ. خير سان رمضان بيهجي ويو. عذرا، او عذرا، عذرا هلي چنڊ ڏسون. ڇا ٿيو امان، ڇا ٿيو؟ ڏس عذرا، او ويو ڪڪر جي پاسي ۾ سنهڙي ليڪ يا چنڊ آ نه. ڪاٿي آ؟ ها ڏس، او اهو نه بيٺو آ سنهڙو سنهڙو. نه امان، چنڊ ڪونهي. آهي، منهنجي اکين سان ڏس چڱي طرح. امان هي آڱر ته پري ڪر، توکي اهو چنڊ ٿو لڳي. هي چنڊ ناهي. ڪاٿي آ چنڊ ناهي. ڏس ڌيء، او اهو سنهڙو سنهڙو چنڊ بيٺو اٿئي، پهرين تاريخ جو چنڊ ائين ٿيندو آ. نٿو نظر اچئي؟ نه. پوء چشمو هڻاء. اهو نه بيٺو آ؟ اما، چشمي جي ضرورت مون کي نه توکي آ. چنڊ هيڏي ناهي، چنڊ هوڏي آ. هو ڏس چنڊ نظر آيو؟ هو چنڊ ٿي. ائي ها! پوء مان هيڏي وري ڪاڏي پئي ڳولهيان؟ الائي اما، توکي ڪهڙو چنڊ پيو نظر اچي؟ چنڊ ته هيڏي آ سامهون. ائي ها! مبارڪ هجني. اما تون اڳ. ها ها. بسم الله الرحمٰن الرحيم. اللهم صل علي محمد. لا اله الا الله. خير سان چنڊ ڏٺوسين ۽ رات روزو به ٿيندو. هاڻي هيئن ڪر، هل چل ڳوٺ وارن کي مبارڪون ڏئي اچون ته جيڪو آ سو چنڊ بيٺو آ خير سان ۽ سڀني کي روزا رکرائين. ٺيڪ آ، هل هلون ٿا.